ሳልሳይ ክፋል Do you think those who either supported PFDJ or said it was the lesser evil would now start to hold it accountable if the peace and finalized given that the excuse they've been taught to either repeat or if they believed it, if it's removed? Shalom Salamin Hagarawi Sigat ኩነታት ስለዝኾነ ሲ ንሓለዎ መንግስቲ maybe to normal ንቡር ሕግውን suspended ኮይኑሉ ዓይነት ኣረዳድኣ ብዙሕ ሰብ ይሆነ just do you think ንሶም ከም ዝድግፍዎ ናፍታ ስክሩቲናይዝ ክገብርዎ ክሓትዎ ነቲ ስርዓት ማለት ንኢሳያስ ጥራይ ይኾነስ ወላቶም እንሻላ ወላ ማንም ሓላፊ ዘለዎ ተሓላፊኡ እንድሕር ብዘኻብ ምናልባሽ ካብ ሕጊ ወፃኢ ነገራት ኣከያይዳን እንድሕር ነይርዎ ገልቢጡ ሕራይ እስከ ዳሓን ዓቕሊ ንበር ኩሉ ሙሉእ ሃገራት ናይ ግጭት ኩነታት እዩ ዘሎ ምስ ኢትዮጵያ ኣይሎም ኣይ ፅባሕ ውግእ ፈትኾን እናበለ ሕጂ ግን ሰላም ኣሎ እንድሕር ኢልዎ ተገልቢጡ ዝድግፎ ዝፀንሐ ወይ ከዓኒ ካብዚኦም ጠፊኦም ናብ ውግእ ኢትዮጵያ ናኣቱሲ ድሓን ንሶም ንፃወሮም ዝብል ነበረ ተገልቢጡ ሕጂ ሓቶም ዶኹም ኣይመስለኒ هتدي نعنا ولا هم بترجع عندلون تايتي نتي تدقف منجس دقافين لينو منجس سكيورتي لو منجس بوليس لو منجس امباسادرات كوناس قنصل لو كل عينات انت منجس كلا كل دخول اكلات لو حدا تراسب حدا نابرو دغبر سبب وزاي خوينو ان منجس دقف يخبلك دس عمد حفري على سي መንግስቲ ከገልግል ስለተሰራሐ ንቀፍ ኣለዎም ኣነ መንግስቲ ድግፎ እንታይ ስለዝገብረልካ ይድግፎ እንታይ ሓለፋ ቀናተይ ገብረልካ ስለተጽበየ ኣኸ ሕጂ ገለገለ ሰባት በሓለፋታት ተተሓዙ ሰባት ኩሉ ኹልያ ሳቶም ሕጂ ኩሉ ግዜ ምስ ኩነታት ድኸይድ ንፋስ ደምጾ ህይወት እዮም ዝነብሩ ጽቡቕ ህይወት ኣይኮነን ግን እንታይ ካትሪ ሕጂቲ ኣብዚ ሕጂ እዋን ግን ክትርኢ ከለኻ ኣላ ናይ ኤርትራ ኣብ ኤርትራ ደሎ መንግስቲ ናይ ባዕሉ ኢሳያስ መንግስቲ ኣይነግረካን وممكن أي نقرأ كاني خمسين نحن قبر أي بلا كاني خمس تغير له تقبله نعو رحم كان باري يجي ننوي زي حدا عبد تسلي مدت هذا نتسلي ويانا دبال تسرح له نسبة إسرع كيدي يجي نعمنا تقدم إسرع عملت فتح زنوبر وخناتات دبلومات سديد كا بدبلومات سديد تعرف قال بدردر بخالق بزوج عينة إنجاجمنت جيت أخذ عطقلنا بركان هذا إذا عملت صنيعة خي فتح قاعد صنيعة بدي ولا حنت مكان نرتفض حلقة حذا حد كابتي فيلر سيزي ودكاتنا بوليتيكا ودكات يمكن زوج سواسياتهم تلاقي تسرح لهم صنيعو تلاقي ولا ملس مو يدخلوس أما قبل كله دكات عو سوات له أبدي ميديا طريقة خمسة قال يوم سواسي بق ملس this guy is good تودي فينيش تاريخه قال ماله ناتو لجاس كله خلي قال كم سب كيدي غبره دخل ديو غبره ديك ديو خيدي اجي مسلمات يتقالس ني اغن تمنجس سرح لهم سلاز نبره نعو سلاي نداول قري وصنع حجي نتي سلاي محزناي بحالي حجي مالتي حجي خباد قرب غزي توسدو لهم يقعدوا مالتي ولا تهدالنا ندلنا مش سلاتنا نيروم دا اسغبت مالي حجي خميغيروم غليدو ብዙሕ ኣይትሪእና ኣብቲ ሚድያ ማለት እዩ ሕጂ ናቶም ትምክሕታዊ ካይዳ ገላሊ ፖለቲካ ኩረሳስ ባገላ ኣይትሪእኒ ጎዲሉ ሚትን እንታን ከይፍንዋውን ምስ ኢትዮጵያ የሆነ ሽግርና ሕጂ ናይ ትግራይ ቲፒኤልኤፍ ኢሎም ቁርብ ሕጂ ኣባኽ እንታይ ክትመፅእ ምስለካ ንኣብነት ብዙሕ ሰብ ከምኡ ይብል ኢኖ ኣብ ኢትዮጵያ ዘሎ መንግስቲ ናይዚ ሕጂ ንኣብነት በዓል ኣብዪ ናይ ኦሮሞ ገላ ኣይኮነን ሕጂ ነቲ ዝሰብኮም ኢሎም እዮም ዘረድዎ ኣብ ኢትዮጵያ ካብ ናይ ሚሊታሪ ሚኒስተር ጀሚርካ ናይ ሚሊታሪ ሚኒስተር ደሎ ጀነራል ወላ ገለ ሕውሓት ወላ ትማሊ በዓል የማን ተቀበሎም ካብቶም ቀንዲ መርሓቲ ሓደ ኣው ጠውሉ ነበር ካብቶም ናይ ሕውሓት መርሓቲ ሕጂ ሕውሓት የለው ናብቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ ኢሉ ድሓስብ ሰብ የዋት ራይ ማለት ኣብ ኢትዮጵያ መንግስቲ ኩሎም ተንፓርትሎ እሶም እንኳን ዝያዳ ኢድ ኣለዎ ትሕቶ እንታይ ድመፅእ ደሎ ትትሪኦ ዘለካ ስእሊ ሕጂቲ ንሰብ ተዓይሾ ደሎ ፀገምታይ ሓደ ሰብ ከም ገባርን ሓዳግን ጌርካ ናይ ምርኣይ ተሓሳስባ እዩ ንሰብ ዳሕሲሩ ኣሎ ኣብ ኢትዮጵያ ሓደ ሰብ ገባርን ሓዳግን ኣይኮነ ሓደ ፊገር ኣሎ ግን ክውስኑ ከለዉ ከም ትረኣናዮ ብመጠኑ ወላ
ኣሳታፊ ፖለቲካ ሲስተም ኣለዎ ፓርቲ ኣሎ ኣብቲ ባልቶ መፅኦም ዛረቡ ድምፁ ገብሩ ኦፊሻሊ ውሳነታት ውሱን እዮም ማለት እዩ ሕጂ ኣብኡ የለው እንዴ ህወሓት ولا أبتي نبعل عثمان قزارو بقول له أنت كناي تجراي قال بتقنيات زاربني يعني يجي قاعد حن مسخون قالت بلو ميرا قال أتي مرحة هاجر أبي أترى له إيش أنت عايز بقول ويانا جيم أوفر ناتو جيم تودي له الحجي ناي بوليتيكا جيم ناي بعل إساس أبكي له حجي إزبي أترى أنت خيلو مالتي هذا بوليتيكا بصراحة صراحة حال جديد نسيله مالتي حجي بخمس معرف كيد نخلينا حجي حتى كان نعين تاي مثلا أنا مثلني ستبلون صنع كاتسلا أداليه هو ولا مش دم كم دهنا إن شاء الله كان نعها زغرب كل كام مقبل نقدر نكتب العمل تاعنا هذي قالوا حجي تسب كموز نبرن هقدر زدقف نبرة وي ناي ولا سبعة مسألات ويقفعي ونقوله كابز قدر كويناتن موتن زم سبعة مسألات لا تشفلق عشان عينت إن شاء الله أفيك كبير قال زبنا ورا حلفنا تيخصكم وزدل لأن حزب بحفشوا مالتي نخلوت أكايدون التحساسون سلزي ولا هقدر ولا إساس فرقي ويدخلنا سب زي يكونين لا بلكها نسخاون تحسب نقطبلون نقطقون كنا باقي هجي ترى حتى تزنبروا سب دخنا نقدر يخاطم بيزنس ديو خكايت ولا بنايلبو نافقات ترى يوديو زعبوا الله من الله سيلو ويون كم تزبل كا بزحت سبات كاني صباح نقوه خزولو حج ولا ميت بلبا ما يقبلوا دحن مسؤول نخيد دحر صباح نقوه لو تمس مصات سنه اب طبق بوزيشن خوينا تصنيحه انتاش من زبل حجسي تقلبيتهم ناقدن accountable كحزوهم اليوم حجي أي مثلاً still أبكم عينت ناي ربحة ناي إن شاء الله كم زي أبتبي بوتان حرقتي ناسي ندافع فاينا فتاز تعامت بوتان تام تطوخ نبي شعو ولا أبدخنا تامعتهم استخفت تقدمت نحن نوت مالتي شعو عبد زحشة أنا لك حمز ولا بس كسكالون كلا أوتوبس كسكالون كلا غلطيفو نفتا أطوق تبلا لان كلا الدحر تامعت أبوي مش قدامك أتو متحرك هجسي I think حلفنا نيتسب بناتو conscious ون أساس كبر الله مثلاً مهناتو بزح سبي مويتو حرين إحنا كلاز يوم انت خوينهم يوم أي هقدر لهم صوينهم تقبلوا قال ملتات قلنا روبوت يكونون وين تشمو هو تلو سب ناتو ربح خبل يلوز دورة نجر قلنا يكال سب هو تقبلاشون نكال سب نتاع اخسبرنو خيلي نجي سب حجوهم نيرو حجون توديو مالته هون كل سبكو تزلوا مالتي بهو تزلوا الله متقالوا حجت ناي متاع ستيب كغير رايكلني مالته هون كغير كحتو وقبو اتليست تحلفنا ناي محتاتن ناي مرمارنسي ستيلنا ويا خمس تولو نورغا ناب كاميرا حتى قلبت كان صايغه انتغيركا كمالي كادو تولمبر نسو يكونن زغيرنا لنا تقبلو زبلكا صا كم سبون اي قبلوني يقبلنا تحلفناتي نحر تشوف نعم كل كويشن نعرف وي كل تاشم تقول أنا كان ضربت كان من سلاحات كان اللي واحد حتى بعض حدث وزيوم دقفتي من يتذكرها ساعتي السود هذا حط بس من يذكر الله حدث صوم تمسل الله تنقربوا ماله صوم قعدت تبين هذا نيرو من دعات تورق دي كان دعات وصلت فوتو استحاجة تنجز تطلمت تا أنا خندر لأنه حتى هنا مش جمع هنا بعلي اسمه يستبقى تمام هذا شروح أو قصد بروح غير من تاي ننزل قبلنا حاجتهم ما بيكن داتون فوتهم على استم ناتهم تاشميرهم دي وناتهم على ميرهم دي ساعتي أنا خوانا أنت هنا مش جمع شاك واحد إذا حتى استحاجة تنجز ما بس ساعات اسمه نتلاحظ أبي أفرح عن حياتك تهزبق حاتتهم أيتبين ساعات زمان ولا سلام نتي خمس واحد بس هو السبسين تاي نقول على اللي حاتت بس كنا كنزل لك على الوقت كنا ناس نايتسب المحبة عليه تغيوس سب كحاتنا بعض المحبة عبد اللي تغيوس من يتلاحظ نعطهم دقفت حجي دقفت وصلنا دقفت بلكاس توم
ربحا بدون ربحا بلا كانوا ناي عمره قسانة كون خل ربحهم وهنا يسلد كون خل هنا سلطان كون خل جن بدون مغنيات سنين ده حنسوس نحن نفتازلو زولو البوم أمنولو لا واحد هو دلو جن تنحلا زولو نزحتهم كان أبوز أزلو ما لجيو ساعة حاجة تتذكر اللسي بحثي رسو هالي مالك ولا تلقى فاين بعض وتصور حنت غيروا النقرين هم حكى لحدا أبزي تدقى فاين بعض سنين تايد كتير زعل هم تبل كيف قدامه من البعض جزاه الله خير قال لك جبر ده الأخو وينتم إني هم يتجزاه وحراتي تسفاناي حدا ما عاد جزاه جزيه وين سون الله حجي تايدو عدن ريال insecurity بقى ود سبسي تا قفا بلا رجيو نبر ديت قبروت نجار سي insecurity حجي كل معالتي أبتعد غينو سب insecurity أبزي نبرالو زي جنزب يسرع جنزيرو نامنت عد إنجليزي ده معدي هبتم أزيو هبتم معدي حجي عد إنجليز هبتم كون كهتري تخلين هبتم قصات يتخلين عبزي مناتوس نمو هبتيمون بخدو معات تريت له معات نوايد له معات جنزب له مسابات له شو تخيت كاسي خدوات حتقل في الاتيا أبدي أن الشيء سراري حاجة إن إرتران داخل كهبتم قصات تخليها زل تباها جنه هبتي أنا وجه سبت عذر الله جمالتي إتي هبتم حقوسي وتالودي يقولون خال نقول نقديفنا جن إتي social acceptance دي خاطر له ويكا خمسي أما حبراو كونتات نايت حبرت سب لعل كان مرأي تقبل يجي صدق مستحيل كونكاس أبتعد خاطر كاس بربح عين قدر يقول لغاية ربح يكون كان جن أبتهاجر كابتن تسمعتي سبات مسيل كان مرأي تقبل تمتاتي تريكونه تحبرت سب أبدقر له أبدقر كونكا المهم أبدقر له عدلات أبدقر له تسقطات أبدقر له ناي بوليتيكا بزهنات ولا كم دلايك عينة تزاربوا له عينة بوليتيكا ريلاتيفلي ديمقراط يكون عدل أنا بركة خلها نحن مسرتاوي ناي محتاجين مزرابن فقدات ديه سرعة دقيف كه نبر زلح فرد على زي كم سبسي سبي يقبل كوني مالس كل سب نفسه حتى خلاله حجت تتعب حتى تهتمس بهاجر درجة سبول كحاسب خلاله ولكي أنا كم شام كم حروي ودت هاجري معري تبصحن ذا هاجري زيها معري مسر كله ونلو انت قيل العيون خيدي سريع مالت زيادة تعري زيادة إكسترا مايل بمخاد قال زيادة ده نبرق نبرق كل يوم قال وإذا حشت حاسبة معروف كل يوم حشت درجات مستقبل كل يوم كم زيادات معري مسر كله ونلو يلوك حسب دخل زيادة يجدد مالت زيادة تعري يعني بقام زي انترينا يتوم أبدأ له تحسسهم خيره خلوا خلص مخناتون نقول لنا تبصحنا هاجر الرقينات نقول لنا عند عين خضر له قنصلي تنباسادر بي نقول يوم حلقات اليوم نقول يوم قلند الرقي جيجا يسو يقرن له مالتي حجنا حلقات تقربوا لهم يوم زياده هاجراوين دخون دله انت حلقات ان تركبي كانت منقص بدك فونو تمنقصي رجف عليه ግን stable future كاي ገብርኤል كان مخناتو طبعا نقص مسجرو بيت كاخت باس لها معناتها مسحوا مسلك كويس حجت مسلك تتسبسي اب سبيكوليشن دي نبر ابد مسلو كمزي خون دخل انا مز حيال حجلولو ندر تصقعسي وي بوليتيكا خيل علكو وي دخل حطوتات خيل علكو تصنيحس سلام كبني سلام كنبرني يتحسب له زيركا سبب دغدلو سلام كنبر دراخينو وشت هاجر سلام كللو تهزب قراقالو قرطباوي ستابيليتي كللو بوليتيكال ستابيليتي كللو خلقال كللو تي قال عالم دغبر ستابيليتي ندرالو حوقا سريع بلي حفتها سريع بلي حتى كسبيلن بيتسبكا زمادكا ون ببصعر كنبري منالبات ديكاله سنكله حمام سبتلو ترندق تحقصاله حجي كن تراخاخين كايدلو دغدلو سب نتأوش دلو سب كحجز قبل أي عبني أبعد دلو نتدس دلو وقلا يكوننا ناي مسجنني حجم نقول لقناته resources limited تي أبدا دلو سكروك بدك الكساس limited سلطة قنا زيركا تا نقولنا قصات بنا نقولنا كم دك حاجة رئينا دك البوليتيكا وتحاسباتات كنا هنس كلالا
አለው ሀገር ናይባሐቅ ሀገር ስኒ ኤርትራ ህላውነታን መጻኢያን ንኽህሉ ጀንወሊ ምናልባሽ ሓደ ተሪር ሓያል ግን ብምጭፍላቅ እውን ሓያል ዝኾነ ትመሰል ናይ ሰብ ንድሕሪት ገዲፉ ቅድም ናይ መጻኢ ክብል ዝኽእል ዲክቴተር ዓይነት ረጂም ኣብ ድኾነ እንታይ ሽሙ ኢሎም ዝሓስቡ ሰባት ኣለዎ ግን አይ ቲንክ ኣብ ታሪክ እንድሕር መርሚርና ወይ እንድሕር ርኢናዮ ዲክቴተርሽፕ ኩሉ ግዜ ንሓደ ሃገር ስቴብል ኣይኮነን ንሓንሳብ ከምዚ ኣትሪሩ ሒዝዎ ዘሎ ነገር ክኸውን ክእል እዩ ግን ከምዚ ተሪር ቬትሮ ኢልካ ሕስቦ ምስ በርካዮ ግን ፋሒድ ብጣዕሚ ሕማቅ እንተሽሙ ዘለዎ እዩ ማለት እዩ ሕማቅ ንዓና ከም ኣፍሪካውያን መጠን ምስ ካልኦት ሃገራት ኣፍሪካ እውን ሕማቅ ዕድል ዝኾነ ኣብ ኤውሮጳ ዘለዎ ሃገራት ምስ ዲክቴተርሽፕ ምስምማዕ ምክንያቱ እሶም እዮም ሓያላት ነቲ ሃገር ኣትሪዶም ክሕዝዎ ዝኽእሉ ንሶም ረብሖም ጥራዮም ዝደልዩ ሕጂ ንዓና ከዓኒ እሱ ንዓና ሕማቅ ዕድልና እዩ ግን ንዓና ከም ኤርትራውያን ወይ ከም ማንም ወዲ ሃገር ስኒ ንመጻኢ ናይ ሃገረይ ዲክቴተርሽፕ እዩ ዝጠቅም እንድሕር ዝብል ኮይኑ ጽቡቅ ገምጋማ ይመስለና ሓያል ሰብ እዩ ጽቡቅ ደመሓድረና ንዓና ንሕና ሓያል ፍጠረልና ዓይነት ኢሉ ድሓስብ ምክንያቱ ሓያል መንግስቲ ወይ ሓያላት ውልቀ ሰባት ስለ ዝረኣየ ጥራይ ብዕድሚ እዩ ተደይኮነ ሓይሊ ይኮነን ኣብዚ ተዓፃፃፍነት ፍልጠት ንሰባት መሰላቶም ምዕዳል ምሕላይ ገለ ይደድልየካ ሕጂ ዝያዳ ከማንሲ ሓደ ድሓን ዝኾነ ምቕሉል ዝኾነ መራሒ ንረኣ መፂልካሲ ዝያዳቶም ደቂ ሃገራውነት ተሰሚዕዎም ደለዎም ዓቅምታት ደለዎም ናይ ትምህርቲ ፀጋታት ደለዎም ፍልጠት ከፍስሱ ይኽእሉ እዮም ማለት እዩ ሕጂ በንፃሩ እኳ ደኣ ዝያዳ ኣፍራይት ሃገር ዝያዳ ንኩሉ ሰብ ተሓቁፍ እንድረኣ ክህሉ ኮይናሲ ብዙሓት ክኢላታት ብዙሓት ጽቡቅ ወለንታ ደለዎም ደቂ ሃገር ዝሳተፍሉ ሓይሊ ጎነፅ ዝጎደሎ ስርዓት ምስ ዝትከል እዩ እቲ ህዝቢ ዝረብሕ ጎነፅ እንድረኣ ኮይኑ እቲ ጎነፅ ነታ ጎነፅ ክትግብራ ክብል ዝተኽሎም ትካላት ፍሉጣት እዮም ታሽሙ ዓለም ተሕቶታት ታደበልካ ማስ ያው ሓቂ ብዛዕባ ሃገርኒ ሃገር ስቡ ከመያት መስረት ንፈልጥ ኣነ ተበጢርልና ፀኒሖ ሃገር ተቐቢልና ፍትላኒ ወላ ብገለና ግን ከም ሓቂ እናሃርቢሐ ሳላታ በዝናይ ዚ ናይ ወስተርን ዓይነት ተራእያ ክትሪኦ ኣለካ ማለት እዩ war makes states then states make war ሰባሓፂሩ ትኩናት ሃገር ፈጥረ መጀመር ሓብቲ ሃገር ኩናት ፍጥር ጅስታ ተቀዳማይ ድመፅስ ሃገር ደይኮነስ ትኩናት ይመፅእ war makes states ክብሎ ከሎስ ዘን ደለዋ ሃገራት ብዓለም ብኩናት ይመፅእ ዝኾነ ሃገር ኣብ ዓለም ለብሰላን መፅእ ሃገር የለን ኩሉ ተቃሊስካ ተባይስካ ዝናታ ኣይኮነን ዝበፅእ ናሓለይ ገለና በልካ ሕጂ ብኸምኡ እቲ ተሓሳስባቲ ሓደ ብፍላይ ናብ ኣፍሪካ ማለት እዩ በትናቶም ዓይና ክትሪኦ ከለካ ናብ ካልእ ናብትንመ በትናቶም ዓይና ክትሪኦ ከለካ ለባለት ምሻል ሓደ ሓያል ዝኾነ ሰብ እናሃራሊ ኮይኑ ደቂሱ ቢሉ እቲ ሃገር እናሃርደይ መስሪትዋ ሃገር ሳይቲ ምስረትና ዝብላ ተሓሳስባ ትናቶም ኣተሓሳስባ ናይ ኤውሮፕያን እዩ ወላ ድረኣኸ ዝቃየራት ተሓሳስባ ሕትና ኤርትራ ኣለዎም ዝኾኑ ናላ ዲሞክራሲ ክኾን ኣለዎ ናብ ጉልበት ሓደስ በዚ ከዓ ገንዘብ ናብ ተሓደሱ እዞ ትሪኦ ከለካ ተሓሳስባ ከምንታይ ተለጊሶም ሓደ ትናቶም ረብሓ ማለት እዩ እሶም ከምዚ ድሕሸን እዚ ትደሎ ማለት እዩ ምሽቶ ኦፕሽንስ ከላይ ተማሂሮም ተደተጋጊ ካብ ሰዳም ማለት እዩ ወይ ካብ ሊብያ ካብ ገዳፊ ምስ ራእዮም ተናገራት እንታይ ይኾን ኣሎ ንዖም ጠቕሞ ማለት ሕጂ ኣለሰብ ካልዋኑ ግን ኣብዛ ኣዶኖ ተማሂሮም ድዮም ምክንያቱ ንዑ ኣብ ታሽሙ ድግፉ ነይሮም ናይ ሊብያ መላኺን ሕጂ እውን ድግፎ ነይሮም እዚ ከዓ ድግፎ ኣለዎ ንካልእ መላኺ ድግፉ ኣለዎ እዚ ማለት እዩ ስለዚ ንኣብነት ንድሕር ናይ ሰዳም ሪኢኻስ ኤራ ከመይ ኮይና ተሓፅር ኣያቲ ደጊሞም ኣብ ሲርያ ናብ ኣሳድ ማለት እዩ ግን እቲ ኮንትራዲክሽን ናይቲ ፖሊሲ ናቶም ግን በቲ ሓደ ነቲ ዳላ ንሓ ዲሞክራሲ ናምትላት ሓደ ካ ገንዘብ ክትርከለካ ናቶም ጠቕሙ እሶም ናቶም ጠቕሙ እንተደይ ኮይኖም ንካልእ ናይ ካልእ ጠቕሚ ይኮኑ ሓንቲ ሳንዖም ሕጂ ነዞም ዲክታቶም ገንዘብ ተውህቦም ዘላ ኣዚኣ እቲ ህዝቢ ብኢሚግሬሽን ልቢ ስለዝጠፍኦ
قدام ايت political force بالقناه immigration كيرو ما تداشم سبتري مثلا زعدي سبعه ولا خمسه ولا تدخل قدم بدخل كان كارتون بروسس ولا كلام انت قد تحطاسي نتاجر سي ديكتاتور دله ولا ديمقراطي دله عندي قدام ነገር ዲሞክራሲ خسر حل ድግቦ ዓመታት እንደሆነ ኮይኑ ኩሉ ሰብ ሓደ እንደሆነ ኮይኑ ማለት ዳይቨርሲቲ እንደሆነ ለሆነ ዲሞክራሲ ጥሩ ነው ማለት ዲሞክራሲ خسر حل ይባላል ብሎ አይነት ኩነታት እንደሆነ አሁን ዳይቨርሲቲ ተለይቶ ዲሞክራሲ ሞድ ድል ወላ ዳይቨርሲቲ ነው ኦፒኒየን ከሆነ ኸለት ዳይቨርሲቲ ማለት ኦፒኒየን ከሆነ ኸለት ፖለቲካል ታሽም ከሆነ ወላ ናይ ህዝብ ሁሉ ናይ ዓለት ናይ ገለ ሓጢሮስ ሲቲ ዲሞክራሲ እንደሓዳ ሁሉ ሓደ አይነት ኦፒኒየን አለው ኸን ሰብ ዲሞክራሲ ይባላል ماشي there's no need for democracy ማለት ሞ ካኹም እናሐሰበትና ተባይና አሁን ላይ ከላት ፍጥረት ግን هو ዓለም ሙሉ ግን ከም አፍሪካ ሀገራት ጂኦ ዳይቨርሲቲ ደሎ ሀገር የለም አዊ ኻት ዲሞክራሲ ኾን ልግባው ሀገር ማለት ተረለና ግን በትናቶም አይነት ኾም ይሎም ከሐስቡ ኾሎ ላላ ነዘን ሀገራት ዚስ ሓደ ሀያ ድልኝ ናጨፍለቀ كفابيل نتعدد زفتري خلاص بحثيرة كونتراديكشن ناتهم من أوروبا جلمنتات الحركات كابزح يعني أنا أوروبا نعطينا جن لا ناوي حرق ناي وقف عنا مالتي جن ده يقبل دليل أي نت حاجة طعمات ديكتاتورشيب أي نروحهم يلوم زجبرو خلوا ناوز حاجة انترفير بجبرو توم حيالات حاجات ناي أوروبا ناي أمريكا قمت زين أمنت زين صحيان سني سعود أمنت هيوديان ግን ኩሎም ዚኦም በበይኖም ካኒ ዘናይ ወፃ ሃገራት ዝደገፈዎም ዲክቴተርሺፕ ሕጅሲ ዲክቴተርሺፕ ከም ሓደ መራሒ ዲክቴተር ንኽኸውን ነታ ሃገር ንሱ በይኑ ክድግፋ ማለት ሓደ እንኳ ዓንዲ እንድሕር ክኾና ኮይኑ ነቶም ካልኦት ኣብኡ ዘለዉ ዓንድታት ኣልቢስዎ ማለት እዩ ግን ሰብ ይኹመውት እዩ ወይ ከዓ ነቲ ስርዓት ክቕየር ሕጅታት ሓንቲ ገዲፍካላ ዝነበርካ ዓንዲ እንድሕር መሽሚሻ ወይ እንድሕር ፈሪሳ ነታ ሃገር መጻኢ ጽቡቕ ገዲፍካሉ ይኹም ካል ሕጂ መራሒ እንድሕር ክኸውን ኮይኑ ወይ መራሕቲ እንድሕር ኮይኖም ንሰብ ዝውክሉ እንድሕር ኮይኖም ዓንዲኦም ዝሰርሑ ዳ እምበር ኣፍርሱ ይኮኑ እንከይድ ናብ ኔክስት ዋን ሕጂ በበይኑ ርእቶታት ገለመልታት ሰብ ኢና ኣነ ብናይ ከም መንግስቲ ኤርትራ ዝቃወም መሰለይ ዝሓትት ሰብ تاز مثلاً حق خزارب زدل عن السب سلبانكو تاز جن كله ملو تفلتوا نايتغلني عبد الجوان كام سوم تزيغان كاسي سوم زحسبوا بدحريت ليت المعلومات تفلتوا يتغلني عاجن درجة political analyst نجيرو مزحت سوات anyway بزح حطوتات متسنى مالتي ويكاري توتات على فيسبوك نريو لنا إن شاء الله هجي شايفتها حاصل تجي هو قلت أفيد أنا دحن so there seem to be some people who do want to see some change, but they take the reservations of those who criticize the government as a sign of being against any peace between the two countries, or that answer መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ዝቃወሙሲ እዚ ናይ ዶፕሲ ኣይ ተዓፅኦ ዓይነት ገይሮም غرطو معناتينا اجينا امنت سلام مچيلكا طر انت زيلكاسي مو سلام ايتدلني ها وي كان مبارز دوك عصوس ايتدليوني ها ني بحصار حتى اكشلي نو حتى غيره الى امر نساس بزح نوح تشمي كون ግን መብዛሕቱ ሰብ نوح ዓመታት አንፃር መንግስት ዝተዛረበ መሰለይ ከበር ዝበለስኒ سلام አይደልኝ خبلس مثلا انا وانكم يكون نقول خصاي يكون كم زين عملت لو تسي اب عالم كابت دفرح نجر اب هيوت بولك يكون ببزح يكون بقاله لوطي ما يتفلطوا هو حجي نبتدي يفلت نجرات مخاسي يفرحي ግን በተሓደ ወገን ለውጢዩ ናብ ካልእ ቤት ፎቶ ነገር መጽቡቅ ሆን ልወስደካ ما تقولون غيروا ستيت لوط مالتي لوط لميت كاس لذا حجي تزبزح سب انتايو دانوني يدفروا حدولتي مستلوطس انت خوني قال مستلوطس ماني مرح خون ኢትዮጵያን امنت سنبع على فرحني رواي هذا ربعن كلتن عامت متو انا لوطي وا كم لوط لوديو فقري دبل مسحقيو يود دبل لوط لودي قال لا كل سبا وعسيلا لا مالتي تردهن نعمت كاود حشلوت انت متيون قبولوا مالتي مكنياتو لوط يلو مالتي مثلا هدي سب مبزحدو سب لوط يتفرح مالتي
لوط ስለዝፈርሕ ኣብቲ ለውጥ እንታይ ኩሉ ቅዲ ኣብቲ ምስገር እንታይ ኩሉ ቅዲ ገለመለ ግን ለውጥ ኩሉ ሎ ብንሽኻ ንሽተይ ትነብር ተዓቢ ገለ ትገብር ክትልውጥ እንደይ ትኽእል ኮይንካ ደስ ይብልካ ሕጂ ገለ ሰባት ኣብ ቻሌንጅ ይኾን እዮም ገለ ትፈልጦም ገለ ቀደም ቅድሚ 20 ዓመት ነበርካዮ ሰብ ገለ መለ ቁም ደላqa መስሎም በትናይ 20 ዓመት ሰብ ዘረቡካ እዮም ነው ሕጂ ወጥ ቀደም ከምዚ እንዲሩ ከምዚ ነይሩ ኖ ሰብ ቅየር ኣብ ዓመት ቅየር ኣብ 5 ዓመት ኣብ 10 ዓመት ተፈላለዩ ወንዳ ተቀየረ ይኸይድ ማለት እንታይ ማለት ይቅየር በተሐሳስባ በናባብራ በደረጃ ናብራ ብፍልጠት በገለ ሰብ ቅየር ሕጂ ሰብ እንደራዳ ቅየር ኮይኑ ብውልቅ ሰብ ደረጃ በሀገር ደረጃ ለውጥ ትገብር ኣለካ ማለት በሀገር ደረጃ ለውጥ ትገብር ኮይንካ በአህጉር ደረጃ በዓለም ደረጃ እንዳልካ ለውጥታት ኣሎ ማለት ሕጂ ኣብ ፖለቲካ ኣብዚ ዝሓለፈ 100 ዓመት ኣብ ዓለም ብዙሕ ለውጥ ይተገይሩ ኖት 100 ዓመት ግደፎ 50 ዓመት ማዓዝ ለውጥ ይደሩ ኖት 10 ዓመት ዝሓለፈ 20 ዓመት ዝናይ ዲጂታል ቴክኖሎጂ ዓለም ማዓዝ ይተገይሩ ኣሎ ኣብ ውሽጢ 15 ዓመት ተቀይሩ ዘሎ ናይ ፖለቲካ ተኸይዱ ዘሎ ጉዕዞታት ነዊሕ ሕጂ ሰባት ነዚ ስለዝፈርሕዎ ደሎ እዮም ገሊኦም ሰባት ናይ ቀደም ክነብሩ ደልዩ ኣብ ዳዕረገ ክዳን ጌርካ መንባር የለን ሕጂ ሓድሽ ክዳን ክክደን ኣለካ ፈቲኻ ፀልያ ሓድሽ ክዳንካ ሓድሽ ኣተሓስባ ሓድሽ ኣተሓስባኻ ኣሳታፊ ፖለቲካዊ ሲስተም ምስራሕ ምግባር እዩ ማለት እዩ ሕጂ እቲ ኣሳታፊ ፖለቲካዊ ተሓሳስባታት ኣነ ከም ዜጋ ሲዮም ከም ዜጋ ኩሎም በዓል ሻም በዓል ሕሩይ ወላቶም ካልኦት በዓል እድሪስ በዓል መሐመድ ዓሊ ሙሉእ ሰብ ከም ዜጋታት ተሳተፍሉ ፖለቲካዊ ተሓሳስባታት ተተክል ኣለካ እምበር ቶም ሕጂ ንኣብነት ነቲ ተቃዋማይ በቃ ኩሉ መዓልቲ ተቃዋማይ ነይሩ ኢልካ ድርዩ ሰላም ንዖም ዝረገድሶ ኮይኑ ተቃዋማይ ይገድሶ እዩ ግን እቲ ተቃዋማይ ኩሉ ግዜ ንክሓትት ክሪቲሳይዝ ዝገብር ስለዘይፈርሕ ደፊሩ ስለዝፀንሐ ለውጢ እውን ኩሉ ግዜ ደላይ ለውጢ ስለዝኮነ እቲ ለውጢ ፅፉፍ ንፁር ክኸውን ምታን ሕቶታት ደቕርብ እቲ ተገዛኢ ተገዛኢ ደድሃብ ለውጢ ኣብ ኣቆፍ ክብል ኣብ ደድሃብ ለውጢ እንድርኩድም ትብል ኮይንካ ስኻ ለዋጣ ይኩን ካን ስኻ እንታይ ከተዓዛባ ይትረካ ማለት ስለዚ ታብ መርከብ ክትሕል ከላ ክትረያኻ ወይ ታብ መልከብ ተንሳይፋ ክትከይድ ከላ ክትረያኻ ትድበዝሕ ሰብ ግን ድበዝሕ ሰብ ተዓዛባ ይትረያ ኮይኑ ታብ መርከብ እንዳተሓለፍ ከላ ጥራይ ክረያ ትኽእል ማለት እዩ ኣነ anything to say it's ናይ ታሽሚ ነው ናይ ከምዝ ንዛረቦ ደለና ሕጂ ኣብነት እዩ ናይ ንምንታይ ሕጂ ኣምላኽ ፈጢርና ኢልና ስቕዶ ይንብል ዓይነት እዩ ታሽሚ ነው ትቃወም እንተኾንካ ስኒ ኢንፋክት እንታይ ክገብር የመስለካ እንሳ ተታሓይዛ ዘላ ክቶ ካዕተካሞ ማለትን ንዛረበላ